اهو ته هي مشاعرو ڪلياڻ نيوز آن لائين چينل تان ڏسي رهيا آهيو. هاڻي آئون هن محفل جي آخري شاعر کان کي سڏڻ کان پهرين آئون چاهيندس ته پنهنجي غزل جا چند جيڪي آهن سي شعر اوهان جي اڳيان پيش ڪريان. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا لڙڪ بارش بڻيو ئي ڪٿي آ. اڃا مس ته جذبن جون مکڙيون کڙيون هن. اڃا مس ته جذبن جون مکڙيون کڙيون هن. اڃا چاهه جوڀن چڙهيو ئي ڪٿي آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. تو محبت جو انداز هڪڙو ڏٺو آ. سڄو پيار پر تو پسيو ئي ڪٿي آ. اڃا عشق آتش بڻيو ئي ڪٿي آ. اڃا لڙڪ بارش بڻيو ئي ڪٿي آ.